ኤርትራ እንደውም ከኢትዮጵያ 6 ዓመት ቀድማ የነበረች ሀገር ናት ምናምን አለችኝ። በጣም አፍሪካ በሙሉ ብቸኛ ልዩ ዲክታቶርና የኢትዮጵያና የኤርትራ አካባቢን በፌደራል ማስተሳሰርና ወደ እናት ሀገሯ እንድትመለስ ማለት አንድ ላይ ሆና ኢትዮጵያ ኤርትራ አንድ ላይ ሆነው ሀገር ሆነው አብረው የሚኖሩበት ሁኔታ ተፈጠረ። الرجل الذي سيحول إريتريا في المستقبل إلى ما يعتبره الكثيرون كوريا الشمالية في إفريقيا. يا إرتراو سو ودفيت إرتران ودا كوريا سمين كوريا يمي ملس ويبدأ يسمين كوريا إنت باري اندينورات يمي أدرق سو بلو يمسيموت سو. ولد في 2 من فبراير عام 1946 في مدينة باسرائيل 46 أسمرة لا يتولد هنا سو. مدينة أسمرة عاصمة ما كان يعرف آنذاك بالاتحاد تحت الحكم الإثيوبي. يزاني بيهاجر بإثيوبيا وسط يتكاتتا هنا يا إثيوبيا عند أكالي هنا هاجر نبرة. جاء وصوله إلى العالم في لحظة من عدم اليقين العميق للمستقبل السياسي للإقليم الإريتري. بوقته بعد عام واحد بإرترا كبابي عندند تقاميوج منامن يتنسبتنا ياللبت هونو نبر فقط من نهاية الحرب العالمية الثانية كانت القوى الدولية المنتصرة لا تزال تتفاوض وتناقش مصير المستعمرات الإيطالية السابقة في القارة الإفريقية. بأفريكا يتلايو يا أفريكان كيني جزات يزو ينبرو أكالوش كسيالو يلقاكو يميوطبات جزي نبر. لم يكن أحد يتخيل في ذلك الوقت أن هذا الطفل المولود لعائلة متواضعة في قلب العاصمة بزكتنيا ينورو درجة ينبرو ቤተሰቦች መሃል የተወለደው ህፃን ልጅ አሁን ላይ ያለው ደረጃ ይደርሳል ብሎ ማንንም ያሰባል ነበር። سيصبح يوما ما قائدا لواحدة من أنجح حركات التحرر الوطني في إفريقيا. በአፍሪካ የነጻነት ትግል ብሎ ተነስቶ አካባቢውን ገንጥሎ ማለት ነው የወጣ ሰው ሆኖ እስከሚመጣ ድረስ ማለት ليتحول بعد ذلك إلى واحد من أكثر الدكتاتوريات قمعا وانعزالا في القارة بأكملها. كذاب بحالا كأفريكا بمولو بچنيا ليو ديكتاتورنا هاگرون ببرتنا بمساريا بچا يميستدادري هنا چكاين أمباگنني هنا سو هونو مت. رابطة لغوية وثقافية متينة مع سكان منطقة ولد إيساياس أفورقي في كنف عائلة تنتمي عرقيا لمجموعة التجرينيا. كتجراي كبيمدبو كفل يونو ማህበረሰቦች ነው የተወለደው ኢሳያስ አፈወርቂ በ1946 هي المجموعة العرقية الأكبر في إريتريا والذي ደግሞ በኤርትራ ትልቁን ቁጥር የሚይዙ ተብለው የሚታሰቡ ሰዎች تتشارك في روابط لغوية وثقافية متينة مع سكان منطقة تيغراي الإثيوبية المجاورة. እነዚህ ደግሞ ከኢትዮጵያ የትግራይ የጎረቤቷ አካባቢ ጋር በቋንቋም በባህልም በጣም የተሳሰሩ የሆኑ ሰዎች ናቸው። كان والده يعمل موظفا صغيرا في الإدارة المحلية. አባቱ በአካባቢው በነበረው የመንግስት መስሪያ ቤት በጣም ዝቅተኛ የሆነ ስራ ላይ የሚሰራ ነበር። إنما كرست والدته حياتها لرعاية المنزل وتربية الأبناء. እናቱ ግን የቤት መቤትና የቤቱን ስራ ብቻ እና ልጆችን በማሳደግ ላይ የተጠመደች ነበር። كانت العائلة تنتمي للكنيسة الأرثوذكسية الإريترية. ቤተሰቡ የኦርቶዶክስ ቤተክርስቲያን ተከታዮች ናቸው። وهي فرع من المسيحية الشرقية التي تضرب جذورها بعمق في ثقافة سكان المرتفعات. ይሄ ደግሞ በኢትዮጵያ በተለይ ተራራማውና ከፍታማው አካባቢ በስፋት በደንብ ሃይማኖቱ የሚታወቅበት ቦታ የነበሩ ሰዎች ናቸው። إيساياس في بيئة حضرية تعتبر مميزة نسبيا
مقارنة بظروف غالبية مواطنيه في المناطق الريفية. በአካባቢው ከነበሩት የገጠራማ አካባቢ ትንሽ የተሻለ የሚባል አካባቢ ነበረ የተወለዱት የሚኖሩት وهذا الوضع مكنه من الحصول على تعليم رسمي ይህም ሁኔታ የአካዳሚ ትምህርት እንዲማር እድል ፈጥሮለት ነበር إلى وعيه ومستقبله السياسي لاحقا ይህም በኋላ ላይ ለፖለቲካው ለመሳሰሉት እይታው አንድ እርከን የጨመረለት ጉዳይ ነበር كانت مدينة أسمرة حيث قضى إيساياس طفولته وسنوات شبابه مدينة فريدة من نوعها في السياق الإفريقي. بأفريقيا كالو عند هجراتوش ጋር ተመሳሳይነት ያላት በጣም ለየት ያለች ሀገር ነበረች أسمرة كتمة. قد بناها المستعمرون الإيطاليون لتكون عاصمة لمستعمرتهم في القرن الإفريقي. بأفريقيا كانت كتماتشو اندتهون يمسرتوات وتميزت بهندسة معمارية من طراز الآرت ديكو والحداثة. በጣም አርዴኮ ምናምን በሚባል የሚታወቅ የሆነ የጣሊያን ቅርስ አሰራር የተሞላች ሀገር ما جعلها تستحق لقب روما الصغيرة. እናም በአንዳንድ አጋጣሚ የትንሽቱ ሮማ ብለው ይጠሯትም ነበር طور الإيطاليون أسمرة بشوارع فسيحة ومبان أنيقة በጣም ልዩ የሆኑ መንገዶችና عندن هنساوتشن يسربات هاجرنات طاليانوش قاهن تحاكي النمط الأوروبي مع بنية تحتية كانت تتفوق بمراحل على العديد من المدن الإفريقية الكبرى في ذلك الزمن. بذا وقت كنبروت يا غروبيت هاجرات بأفريقيا يتشالي هنا مسارة اللمات منجدنا يتلاقيو هنساوتش ينبرات هاجر نبر ومع ذلك وتحت هذه القشرة من التحديث كان النظام الاستعماري الإيطالي قد فرض نظاما صارما للفصل العنصري حيث كان الإريتريون الأصليون يهمشون ويحصرون في أدنى الرتب والمناصب داخل أرضهم. نجرجن طاليان ينولو ببيادرجبت وقت إرتراويانوچون كسروا اندباريا بزكتنيا سراوچ يسرا يمينوربت هنيتان يفتربت هنيتان نبر. إن فهم التاريخ الاستعماري لإريتريا هو المفتاح الأساسي لفهم طبيعة الحركة التي سيقودها إيساياس مستقبلاً. بحالا لاي إيساياس أفوركي سيمراو ينبراو يا نسانت تقل تبلو يتسيمون نجر منشاوننا ونيتاون لماوك اندي هاينت نجروچن دا كدميا مردات تقبي. وكذلك فهم النظام السلطوي الذي سيقوم بتأسيسه لاحقاً. بحالا لاي ميمسرتاتشون يتلاقيوا الدرجاجتوچنم لماوك إردا. فخلافاً للعديد من الدول الإفريقية التي رسمت حدودها بشكل عشوائي من قبل القوى الاستعمارية دون مراعاة للحقائق العرقية، كانت إريتريا ككيان سياسي هي من صنع الاستعمار الإيطالي إلى حد كبير. بتلاقيوا يا أفريقيا أكبابيوش لاي دمبر بميسمرበት ወቅት አብረው የሚታዩ የሆኑ አብሮነት ከሌሎች ሀገር ጋር ልክ እንደ ኢትዮጵያውን ትግራይና የኤርትራ ህዝብ አንድ ሆኖ ሳለ ነገር ግን ማሐከላቸውን ከፍሎ የቆረጠ የሆነ አይነት አሰማመሮችን ሌሎችም ላይ በሶማሌ በኩል አርገውታል በሱዳን በኩል አርገውታል በሌሎችም በኩል ያደርጉታል በግብጽና በሱዳን በኩል በሌሎች በኩል ሁሉም በኩል ላይ የሚደረገው የአሰማመር አይነት ጣሊያንም አድርጎት ያለፈበት ሁኔታ ነው فقبل وصول الإيطاليين كان الإقليم مقسما بين ممالك وسلطانات ومجموعات عرقية متباينة. ከዛ በፊት ግን ልክ ኢትዮጵያ ውስጥ እንዳለው የተለያዩ የሱልጣኔት ወይም ደግሞ ነገስታት የሚመሯቸው አካባቢዎች እንዳሉ ሁሉ አንዱ እዛ አካባቢ ላይ እንደዛው የነበሩ ሰዎች ነበሩ دون وجود هوية سياسية تجمعهم. ምንም አይነት እንዲህ ብሎ የሚሰበስባቸው ኤርትራዊ ብሎ ወይም ደግሞ የሆነ ሀገራዊ ብሎ የሚሰበስባቸው እንትን ሰዎች ያልሆኑ ማለት ነው بدأت إيطاليا تغلغلها في المنطقة عام 1882 حيث እንግዲህ ከ1882 ጀምሮ ነው ጣሊያኖች እዛ አካባቢ أسست موطئ قدم في ميناء عصب على البحر الأحمر. وخلال السنوات التالية وسع الإيطالي ممالك وسلطانات ومجموعات عرقية متباينة دون وجود هوية سياسية
تجمعهم. بدأت إيطاليا تغلغلها في المنطقة عام 1882 حيث أسست موطئ قدم في ميناء. እንግዲህ በ1882 ጀምሮ አካባቢው ላይ እግሯን ያሳረፈችው ጣሊያን عصب على البحر الأحمر، وخلال السنوات التالية እና አካባቢው ላይ እስከ አሰብ የመሳሰሉትን ወደቦች ሁሉ ማስተዳደር ጀመረች። وسع الإيطاليون سيطرتهم ودخلوا في صدامات متكررة مع الإمبراطورية الإثيوبية. ስለዚህ በወቅቱ በጣም ሲታገላቸው የነበረው የኢትዮጵያው ኢምፓየሮች ነበሩ ይላል። እዚህ ጋር አሁን ኤርትራ የኢትዮጵያ አካባቢ ካልነበረች ኢምፓየሮቹ ለምንድን ነው የሚዋጓት? ይሄ የኤርትራ ከሆነ ምን አገባው የኢትዮጵያ መንግስት? ኤርትራ የድሮ የራሷ መንግስት ኖሯት እሷን ከሆነ ጣሊያን የወረረው ጣሊያን ለምንድን ነው ኤርትራ ገባች ብሎ ጣሊያንን የሚዋጋት? ይህንን ጥያቄ ለማን ነው የምንሰጠው? ለኤርትራውያን ሀገር ነበርን የሚሉ። ትላንትና አንዲት ኤርትራዊት በቲክቶክ ላይ ገብታ ነበር ሬጋና ኤርትራ እንደውም ከኢትዮጵያ 6 ዓመት ቀድማ የነበረች ሀገር ናት ምናምን አለችኝ። በጣም አሪፍ። እንደዛ ከሆነ ማን ነበረ መሪያችሁ ብዬ ስጠይቃት አላቀውም አለችኝ። እና መሪያቸውን አታውቅም ግን ሀገር እንደነበሩ ግን ታውቃለች። በጣም የሚገርመው ማለት ነው። التي كانت تطالب بهذه الأراضي وتعتبرها جزءا من سيادتها. ይሄ ኢትዮጵያ በወቅቱ የኔ ሉዓላዊ የሆነ ቦታ ነውና ጣሊያን ሆይ አርፈሽ ተቀመጪ ብላ ስትታገላት ቆይታለች። غيرت الحرب العالمية الثانية مصير إريتريا بشكل جذري ودراماتيكي. ከዛ በኋላ በጣም ድራማቲክ በሆነ መልኩና በጣም ጥልቅ በሆነ መልኩ የኤርትራ ጉዳይ የሚለይበት ወደ ሆነው አቅጣጫ የሚያመራው የሆነው ክስተት የሁለተኛው የዓለም ጦርነት ፈጠረው ይላል። فقد هزمت إيطاليا التي كانت ምክንያቱም ጣሊያን በጣም ብዙ ቦታ ላይ ሽንፈት ገጠመ። حليفة لألمانيا النازية في شرق إفريقيا على يد القوات البريطانية في عام 1941. በተለይ ከእንግሊዙ እና ከጀርመኑ ጋራ በነበረው ትንቅንቅ ጣሊያን በጣም ኃይለኛ የሆነ ሽንፈት ተሸንፋ ወጣች ከአብዛኛው ቦታ ላይ። وبناء على ذلك انتقلت إريتريا لتدار من قبل بريطانيا. ከዛ በኋላ የኤርትራው አካባቢ በእንግሊዞች እጅ ወደቀ። إقليم تحت الانتداب وهو እናም እንግሊዝ ግን በቦታው ላይ በወከለቻቸው ሌሎች ሰዎች እያስተዳደረች ነበር። وضع كان يفترض أن يكون مؤقتا حتى تقرر القوى الدولية المنتصرة مصيرها النهائي. እናም የዚህ አካባቢው ላይ ድል አድራጊ የሆኑትና የሁለተኛው ዓለም ጦርነት አሸናፊ የሆኑ ሀገሮች የአካባቢው ሁኔታ እንዴት ይኑር ብለው የሚወስኑበት ሁኔታ እስኪፈጠር خلال عقد من الزمن أدار البريطانيون إريتريا وسمح ቢያንስ ለ10 ለዛ ለተወሰኑ ጊዜዎች ኤርትራን ሲያስተዳድሩ ቆዩ። بقدر من الحرية السياسية الذي لم يكن موجودا تحت الحكم الإيطالي. በጣሊያኖች ያልነበረ የሆነ ትንሽ ፈታ ያለ ነጻነትን አሳዩት ኤርትራ። فظهرت الأحزاب السياسية الإريترية وكان بعضها يطالب بالاستقلال التام. ከዛ በኋላ እዛው ኤርትራ ውስጥ የተመሰረቱ የተለያዩ የነጻነት ታጋይነን የሚሉና የኤርትራን ነጻ ማውጣት አለብን ብለው ከጣሊያን ጋር ከእንግሊዝ ጋር ጠብ ውስጥ የገቡ ሰዎች ተፈጠሩ። بينما كان البعض الآخر يسعى للاتحاد مع إثيوبيا. ነገር ግን ብዙዎቹ የአካባቢው ነዋሪዎች እኛ ኢትዮጵያኖች ነን፣ ኢትዮጵያኖች ሆነን መቀጠል ነው የምንፈልገው እንጂ መገንጠል ወይም ደግሞ ኢቭን እንግሊዝን ለብቻችን መዋጋት አንፈልግም ይሉ ነበር። وفئة ثالثة تروج لتقسيم الإقليم. ሶስተኛ ሌላ ሐሳብ ደግሞ አካባቢውን ለመከፋፈልም የሚያስቡ ከዛም በላይ ማለት ነው ነበሩ። تحدد مصير إريتريا في نهاية المطاف في عام 1950. ከዛ በኋላ ግን በ1950 የኤርትራ ጉዳይ ለየለትና بدلا من منح الاستقلال الذي كان ينشده الكثير من الإريتريين اختارت المنظمة الدولية حل ብዙዎች ከሚያነሷቸው ከነበሩት የኤርትራ ጥያቄ ጉዳይ ጋር ተያይዞ አንድ የተባበሩት መንግስታት ምላሽ የሰጠው ነገር ተከሰተ። وسطا يتمثل في إنشاء اتحاد فيدرالي بين إريتريا وإثيوبيا. ይህም
የኢትዮጵያና የኤርትራ አካባቢን በፌዴራል ማስተሳሰርና ወደ እናት ሀገሯ እንድትመለስ ማድረግ وبموجب هذا الاتفاق تحتفظ إريتريا ببرلمانها وحكومتها الخاصة لإدارة الشؤون الداخلية ልክ እንደ ማንኛውም የፌዴራል አስተዳደር ግን ኤርትራም የራሷ የሆነ ፓርላማ የራሷ የሆነ አመራር የራሷ የሆነ ራስ ገዝ እንዲኖራት ተደረገች ልክ እንደ መቀሌ እንደመሳሰሉት ማለት بينما تسيطر أديس أبابا على ملفات الدفاع والسياسة الخارجية ከዛ በኋላ ግን የውጭ ጉዳዩ የመከላከያው የመሳሰሉት ነገር በሙሉ በኢትዮጵያ የሚመራ ሆኖ ማለት ነው ይሄ ማዕከላዊ መንግስት ኢትዮጵያው قبل الإمبراطور الإثيوبي هايلي سلاسي هذا الترتيب ይህንን ሐሳብ ኃይለ ሥላሴ የኢትዮጵያው ንጉስ ተቀብለው ማስኬድ ጀመሩ ከ1892 እስከ 1975 رغم أنه أظهر منذ اللحظة الأولى نية واضحة وصريحة في امتصاص إريتريا وضمها بالكامل إلى إمبراطوريته ነገር ግን በኢትዮጵያ እሳቤ ኤርትራ ኢትዮጵያ ናትና የኢትዮጵያ አካል አድርገው ሙሉ በሙሉ ከኢትዮጵያ እኩል በኢትዮጵያዊነት ሲያስተዳድሯት ቆዩ كان إيساياس أفورقي في 6 من عمره فقط عندما دخل الاتحاد الفيدرالي بين إريتريا وإثيوبيا ኢትዮጵያና ኤርትራ ደግሞ አንድ ላይ ሆነው በኢትዮጵያ ፌዴራል ውስጥ ገብታ በመተዳደርበት ወቅት ኢሳያስ አፈወርቂ የ6 ዓመት ልጅ حيز ነበር التنفيذ في عام 1952 وخلال السنوات التالية وبينما كان الشاب ينمو ويتلقى تعليمه في مدارس العاصمة أسمرة ከዛ በኋላ እንግዲህ በአስመራ የተለያዩ ትምህርቶችን መውሰድ ጀመረ فقط عندما دخل الاتحاد الفيدرالي بين إريتريا وإثيوبيا حيز التنفيذ في عام 1952 ይሄ እንግዲህ ምናወራው በ1952 ላይ በኢትዮጵያ ሙሉ በሙሉ አንድ ላይ ሆና ኢትዮጵያ ኤርትራ አንድ ላይ ሆነው ሀገር ሆነው አብረው የሚኖሩበት ሁኔታ ተፈጠረ ማለት ነው وخلال السنوات التالية وبينما كان الشاب ينمو ويتلقى تعليمه في مدارس العاصمة أسمرة ከዛ በኋላ ይህ ልጅ ኢሳያስ አፈወርቂ ያደገ በዛው በአስመራ ባሉ ትምህርት ቤቶች እየተማረ አደገ كانت الحكومة الإثيوبية تعمل بدأب على تقويض وتآكل الحكم الذاتي الإريتري بشكل منهجي ومنظم እዚህ ጋር እሱ በሚገልጸው መሰረት ኢትዮጵያ ግን የዚህ የኤርትራ የራስ ገዝነቷ ወይም በራሷ የራሷን የማስተዳደሯን ሂደት በቀስታ ራሷ ከኢትዮጵያ ራሷ ያስተዳደረችው ወይም ደግሞ ከማዕከላዊ መንግስት ሙሉ በሙሉ አስተዳደሩ እንዲሆን ሙከራ ያደርጉ ነበር حريات الصحافة وحقوق التجمع وتكوين الجمعيات واستبدل استخدام لغة التغرينية في الدوائر الرسمية والتعليم تدريجيا باللغة الأمهرية ከዛም በኋላ የተለያዩ መጽሔቶች በአማርኛም በመሳሰሉት እንዲታተሙ ሆነ በትግርኛ ብቻ ወይም በሌላ ቋንቋ ብቻ ከነበረው ሂደት وهي اللغة المهيمنة في إثيوبيا كما قمعت ምክንያቱም ኢትዮጵያ ውስጥ በጣም የማዕከላዊው መንግስትና የአካባቢው መጠቀሚያ እንደ ሀገረ መንግስት መጠቀሚያ ቋንቋ አማርኛ ስለነበረ በአስመራም እንደዛው ያ እንዲሆን ስራ ይሰራል ጀመረ الأحزاب السياسية الإريترية واستبدل الموظفون الإريتريون بمسؤولين إثيوبيين مرسلين مباشرة من أديس أبابا ሌላው በተለያዩ አስተዳደር ስርዓቶች ውስጥ ደግሞ እንደዛው ከአዲስ አበባም የሚላኩ የሆኑ የተለያዩ የአስተዳደር ሰዎች መምጣት ጀመሩ ألغي الاتحاد الفيدرالي رسميا في عام 1962 ከዛ በኋላ በ1962 ሙሉ በሙሉ ይህ በተነጥሎ የኤርትራ አሰራር ለብቻ የተደረገው ተነሳ عندما أجبر الإمبراطور هايلي سلاسي البرلمان الإريتري على التصويت لصالح الضم الكامل لإثيوبيا وهو ከዛም በኋላ የፓርላማው የኤርትራው ፓርላማ ሙሉ በሙሉ ለኢትዮጵያ ጋራ አብሮ አንድ ሆኖ የተለየ የራስ ገዝነት አካሄድን ሙሉ በሙሉ እንዲሻር ፈቀደ እና ሙሉ በሙሉ ድምጽ ሰጥቶ ለኢትዮጵያ ገባ عمل تم تحت ضغوط عسكرية شديدة ودون أي استشارة شعبية حقيقية ና ይህ በሱ እሳቤ
የተደረገው ግን የፓርላማው ድምጽ የተሰጠው በኢትዮጵያ በኩል የተወሰነ ጫና ተደርጎ እንጂ በሙሉ ፍቃዳቸው አልነበረም ይለናል مما حول إريتريا من إقليم فيدرالي ذي حكم ذاتي إلى مجرد مقاطعة تابعة للإمبراطورية الإثيوبية ስለዚህ ከዛ ጊዜ በኋላ እንደማንኛውም ሌሎች ክፍለ ሀገሮች ሁሉ የኤርትራም ጉዳይ የሚታይበትና በአንድ ማዕከላዊ መንግስት ስር የሚተዳደር ሆነ